8، 10 گانا ہیں۔ ہاں۔ اور آئی توکا دو سے آئٹم انچیں نا جو من وت کمپوز کرتگاں۔ ہاں۔ باقی لاتی دگی کمپوزرانا داتا کہ آ تیار بی، انشاءاللہ تعالی ریلیز بی۔ جی۔ ہاں۔ نوکیں کمپوزر داتا۔ ہاں۔ تو یہ ایک جوانیں چیزی۔ ہاں، بالکل۔ ہاں۔ ڈفرنٹ ہے۔ ہاں۔ ظاہر ہے پرانے کار اور نوکے کار ہے توکا فرق ہے۔ ہاں۔ تو بلوچی ہم گوشتا، سندھی ہم گوشتا، سرائیکی ہم گوشتا، اردو گوشتا۔ جی، جی۔ او تو گیشتر کہ نام کٹتا، آ منی اللہ تو بلوچی گیشتر کتا۔ ہاں، تو بلوچی توکا ما باز نام گوشتا۔ بلے سندھی ہم، شکریہ اللہ۔ ہاں۔ اردو تو باز گوشتا، چونے؟ اردو بھی گوشتا، سندھی بھی گوشتا، سرائیکی بھی گوشتا، لیکن پبلسٹی زیادہ تر جو من نام کمائینتا، آ بلوچستان ءَ چی کمائینتا ما۔ شکر ہے۔ ہاں، باز جوان جی شرپداراں، چونکہ ثمینہ کنول وتی سوتانی بابت ءَ، وتی زند ءِ بابت ءَ یا وتی والد صاحب ءِ حوالہ، مختلفیں حوالہ دیما آرگا انت تو پیش کنگا انت۔ تو لازم اے یک مثال، یک درورے بلوچی میوزک ءِ تہا کہ اے وڑیں جنکے واسطہ سوت گوشگ و 38 سال ءَ اے سفر ءَ دیما برگ و برداشت کنگ، مہلوکانی معاشرہ ءِ، چاگرد ءِ، فیملی ءِ۔ تو ایشی مقصد ہمیش انت کہ ایشی ءَ گوں وتی ازم ءَ گوں وتی فن ءَ گوں یک مہر ءُ دوستی و پدا آئی والد صاحب ءِ حوصلہ و دلبڈی۔ تو اے بابت ءَ الم ءَ جڑ کنگی کہ اے حوالہ کنگی۔ ثمینہ کنول، انچیں جنک بوتگاں کہ آہاں گوں تو رابطہ کتا کہ ما سوت گوشیں یا انچیں نوک باہندیں نا، خاص کر سندھ ءِ توکا بلوچانی بلاہیں آبادی ہستیں۔ ہاں۔ تو آہانی بابت ءَ چیزے مئے شرپداراں کراچی ءِ توکا ہستیں، تو حب ءَ جہمنند انوں، آہانی بابت ءَ بگوش کہ آہاں گوشتا کہ سوت گوشتا، لہتیں شاگرد، تئی جنک وت، دو جنک تئی سوت گوشی۔ ہاں۔ تو آہانی بارہ ءَ چیزے گوشے۔ کستریں جنکی ہستے، ما یہ تیار کنگو۔ انشاءاللہ تعالی مستقبل ءِ معمار بنے۔ جی۔ اور بازیں انچیں جنک ہستاں جو منا فون کنا کہ میڈم مارا سکارین۔ ہاں۔ ما گو ما انچو نہ سکارین پیسرا، ہاں۔ شمائی آوازا ما ٹیسٹ کنا۔ ہاں۔ ہاں۔ چارا ہما قابل ہستیں شمائی آواز۔ تو ما حاضر ہاں سکارینانی۔ ہاں۔ لیکن مرچی تلک منا انچیں کوئی آواز نہ رستا۔ کہ بھائی تو، ہاں۔ ہاں۔ ما گو منی وتی یک نامی ہستے۔ جی۔ تو من وت بھی انچو لوٹاں کہ منا فالو بھی کننت۔ ہاں۔ ہاں۔ تاکہ کم جھلک یکے ثمینہ کنول ءِ گندگ بیے۔ ہاں۔ منی دل ہمے لوٹی۔ ہاں۔ اور منا انچی کوئی آواز نہ رسنگے، پدا بھی منی جنکی ہستے، آئی توکا ٹیلنٹ ہی ہستے۔ اے نام کئے؟ سبحانہ کنول۔ سبحانہ کنول۔ دومی ریکارڈنگ است، ٹی وی ہم ہاں، بس آئی سور کو وتی لوگے تو آئی لہتیں ریکارڈنگ است، ما وت پروگرام پیش یک دو ریکارڈ آئی بھی شوق بتا۔ ہاں۔ لیکن بس ما یہ سور داتا، آئی وتی لوگے توکا اینو۔ نی کسانے نی انو وانگا انگا، ما یہ وانگ بھی خراب کنگ نہ لوٹاں۔ پیسرا تعلیم، لیکن یہ شوق یہ استیں، ماشاءاللہ یہ آواز بھی شریں آواز ہے۔ انشاءاللہ تعالی نام کشی آپ۔ باز جوان۔ جی شرپدار، لازم جنکانی دیما آرگ الما ضروری ہیں کہ وتی یک مردمے دیما بیاری کہ نمائندگی بکن۔ غلام رسول چہ نوحانی ہم، نوحانی ہم اے مراگش توصیف و ستا کتا، محمد میران جکرانی جیکب آباد و جمشید فاروقی مظفر گڑھ۔ شما درستانی منت کہ شما اے مراگش توصیف و ستا کنگا ہے۔ نوں ما یک دگہ سوتے نیمگا رویں کہ ثمینہ وشیں توارے۔ اللہ ترا بیاری، مولا ترا بیاری، زبیر مختار ءِ پربنداں۔ و اے سوتا بیایت اشکنیں تو پدا چاریں تو پدا ثمینہ گوں گپ مجلس کنیں۔